ٹیچر ریسپانسبلٹی اے چنکہ آ اسکول ءَ کئے، ٹھیک ہے؟ آئی ریسپانسبلٹی زاگان وانینگ ایں، دیما کارگ ایں، کمیں تعلیم ءَ دیما برگ ایں۔ ماس ءِ ذمہ داری ایں زاگا دیم دیگ ایں۔ لیکن اشی تہ انچیں فیکٹرز ہستاں کہ باز انچیں زاگ انت کہ آ اسکول انت کہ اصلاً ڈراپ آؤٹ ہوئے۔ آئی سرا کس ڈسکشن نہ کرتا۔ آئی سرا کس گپ نہ کرتا۔ وجوہات چی ہیں؟ پچے وہ زاگ دیما تعلیم ءِ نیمگا شت نہ کنت۔ اگر اسکول ءَ رو تو اسکول ءَ کلی باز اوقات انچیں ہستاں۔ خاص طور پر من جنکانی گپاں کنگا ہوں۔ باز اوقات اسکول انت کہ است کہ اصلاً باؤنڈری وال نہ بی۔ آ بھی باز مزنیں مسئلہ بی۔ اسکول انت واش روم سسٹم، اے باز مزنیں چیزے، مطلب ما فیلڈ ءَ بوتا ہوں، ما مخلوق ءَ بالکل گراؤنڈ ءِ سرا دیستا۔ اگاں اسکول ءَ واش روم پہ زاگانی واسطہ نہ بی اور واش روم ءِ تہا آپ مہ بی، ہم یک شے وجہ بی زاگ اکثر اسکول ءَ کلن۔ تو اے بھی یک ڈراپ آؤٹ سسٹم ءِ سرا کئیت۔ ماس بیس ٹیچر تو پدا مطلب یک ما گراؤنڈ ءِ سرا برون، یک ما بیس ءِ سرا برون کہ وجوہات چی انت۔ زاگ زیادہ سے زیادہ تعلیم ءِ نیمگ پچے نیایگا۔ مطلب پچے رواں، بیچ میں انشن درمیان رواں، دارا کلاں گوشاں کہ با ما اسکول نہ رواں۔ وجوہات ماس بیس اکثر زاگ نہ گوشی۔ لیکن اشی سرکار بھی ذمہ داری است، والدین بھی چیز ذمہ داری است، ٹیچر اشتا ذمہ داری است۔ و اشی خاطر کہ اسنا مطلب سرکار 2000، تقریباً 1999 ءَ یک کمیٹی پورا تھرو آؤٹ بلوچستان کہ اسنا بنائینتے۔ آئی تا پیرنٹ ٹیچر اسکول مینجمنٹ کمیٹی ءَ را نام داتے کہ والدین، اسکول اور ٹیچر اے آپس ءَ تا مطلب ماہ ءِ تہ اشانے باید یک میٹنگ بی۔ میٹنگ چہ چیز ءِ سرا بی کہ اگر آیا ٹیچر ہیں، آ پچے نہیں آئے گئے، اگر نہیں آئے گئے وجوہات چی نہیں، مطلب یہ ضروری نہیں کہ ما لٹ زورا ٹیچر پدا کپاں کہ بھئی ٹیچر چی نہیں آئے گئے۔ ریزنز سیل کریں کہ وجوہات چی ہیں۔ اگر ٹیچر چہ 1 کلومیٹر اندر آسانی تا آت کنت، پرے خاطر آسان ہیں، یا کنوینس یا مسئلہ نہیں، تو اے مسئلہ سیل کنت۔ اگر ٹیچر کہ اسنا وانینگ تا کم کمزور ہیں، کمزوری ایشیں کہ مطلب چو آئی تدریسی کہ ایک عمل ہیں، آئی تا کمزوری ایشیں کہ آ وانند کرتا نہ کنت۔ ہر سال کریکولم تا، کریکولا تا نا چینجنگ ہمیشہ کئیت۔ تو انچیں نوک نوکیں چیز کائیں، تمے سادگیں ٹیچر ماشاءاللہ ما کہ کونگیں زمانگ حساب سرا ما بک انت، ہمے کتاب انت، ہمائی را وانینانے۔ مطلب ٹیچرانی بھی ٹریننگ چیزا لازمی۔ اے والدینی ذمہ داری بھی کہ اگر یک تدریسی عمل شروع بیگ تا، نوک مارچ ہیں، باز گرمیں علاقہ تک کہ اسنا جون جولائی ابھی باز جنوری فروری اسکول پاچ ہمیں ہمیں اڑے نا، تو گرم سرد والے علاقہ نے مختلف ایک شیڈیول بھی۔ تو آئی تا ٹیچر کہ اسنا مطلب تدریسی عمل ہما کہ کریکولم انت، آئی سر باقاعدہ آئی ٹریننگ بھی ہر سال۔ ہر برے آئی ٹریننگ کرنا، یہ بھی پیرنٹ ٹیچر اسکول مینجمنٹ ایک برج کارے کرنا۔ ماس پیس مطلب ایک ٹرائی اینگل اش۔ یہ گو گریشی ٹچ ہیں، گو برزا مطلب گو ڈی او، ٹیچر، اسکول، والدین، بچے، اسٹوڈنٹ۔ یہ مطلب ٹرائی اینگل تا کہ اسنا یہ سرکل ہے، یہ شرا مل کے کار کنگی بھی۔ شیشان تا یک مطلب اگر ایک پلر ہے، تو شرا دور دے دومی پلر، سیمی پلر وتا وت پرشی۔ تو اشی خاطر ایشیں کہ ماہانہ ماس مطلب ایک کمیٹی چنگ مردم سرا بھی۔ پانچ سے سات مردم، انچیں مردم بینت، آئی تا والدین بھی، والدین، انچیں والدین بھی کہ آوانی گپ اشکنوک بھی کس بھی۔ آئی تا کہ اسنا ملا ہم بوت کرتا کنت، آئی تا یک معلم ہم بوتا کنت، آئی تا یک اسکالر ہم بوتا کنت، آئی تا یک انچیں عزت والا مردم بوت کنت کہ پورا کمیونٹی مخلوق آئی عزت کنت، احترام کنت۔ کمیٹی چنگ یا چناؤ، آئی بھی یک باز مزنیں مرحلہ بھی۔ جی روینہ، ما گیشیں جست ہم ترا کنیں انشاءاللہ۔ جی شرف در، چونکہ سرحال مات پت، استاد و نودربرانی بابت روبینہ شاہ ہم سرجمی ءَ اے بابت ءَ گپ جنگ ءَ ایں۔ و کس کہ بلوچستان ءِ حوالہ ما پس منظر ءَ بچاریں تو آئی ءِ بازیں وجہ سبب بوت کناں۔ یکے ایش کہ ناوانندگی ہم است ایں، دومی مات پتانی تعلیم ءَ ناوانندگی یا تعلیم ءَ چہ دوری ایں یا تعلیم ءِ اہمیت ءَ سرپد نہ بوگ ایں۔ اشی ہمراہی ءَ استادانی آوڑیں ٹریننگ نہ بوگ کہ آ سائیکولوجیکل حوالہ نودربر اسٹوڈنٹانی نفسیات ءَ نہ سمجھاں و سرپد نہ ہم۔ و مات پت ہم بازیں حوالہ غیر ذمہ دار ہم استاں کہ آہاں چکاں اسکولاں تو داخلہ دیاں، بلے آہانی بابت ءَ ہچبر جست نہ کناں، فیڈ بیک نہ گراں کہ چکانی تعلیمی ماحول چون ایں یا اسکول ءِ توکا یا کالج ءِ توکا آہاں چے وڑیں مسئلہ ہست ایں۔ اے یک گیپ ایں، سہیں پلرانی نیاما یا سہیں کردارانی نیاما، اے سہیں کردارانی نیاما اے پلر، گیپ ءَ ہلاس کنگ ءِ واسطہ کہ نزیکی بہ بی، پرچہ کہ اے ہور باں تو آ معیاری تعلیمی نیمگا شت کناں۔ نوں ما گیشیں جست ڈاکٹر سعادت ءَ کنیں۔ ڈاکٹر صاحب، ہمے وڑا تو چے سرپد کہ اے انٹرنیشنل سطح منی خیال ءَ ہمے مسئلہ ہست ایں گوں ایشی بابت ءَ، آنگو یورپ ءَ اگاں تو مثالے دیئے، پرچہ تو آنگو ونتا انگلینڈ ءَ، او تو چے سرپد کہ بلوچستان ءَ ایشی ءَ چے وڑا تو آئی ءَ کمپیئر کنے، چنچو ضروری ایں؟ جی۔ ما و شروع ءَ بچار، یک گپے حال دیگ لوٹیں کہ من ہنو سئے روچ ساری یک رپورٹے وانگ ءَ اتوں۔ تو آ رپورٹ ءِ تہ ءَ لکھتگ کہ بلوچستان ءِ کہ لٹریسی ریٹ ایں، آ لاسٹ 10 ایئرز ءِ تہا 6% کم بوتا۔ اچھا۔ ٹھیک ہے؟ تو اے یک سکیں افسوس ءِ گپ ایں کہ اما سٹارٹنگ فرام 2013 اما بلوچستان ءَ ایجوکیشن ایمرجنسی ڈکلیئر کرتگ۔ جی۔ ٹھیک ہے نا؟ او آ ایجوکیشن ایمرجنسی ڈکلیئر کنگ ءَ پد کہ ہستیں ہرتی 6% تئی لٹریسی ریٹ کم بیتیں۔ تو اے کہ ہستیں یک سکیں افسوسناکیں ہبرے۔ تو نوں آئی تہا اولی کہ تو گپا را جتا نا، بچار یک گپے اے بیتے کہ امرا ہردے یک کارے کنگی ہے نا، تو آ کارے کنگ ءِ واسطہ امے کرا یک پلانے موجود بی۔ پرچا کہ تو یک کارے بغیر پلان ءَ وہ کت کنے۔ لیکن بغیر پلان ءَ یک کارے کنگ ءَ سے چی بی، تئی ریسورسز کہ ہستاں، آ ویسٹ بنتی۔ ٹھیک ہے، لیکن ہردے پلان ءَ تو یک کارے کنے، گڑا تو اے ترا معلوم بوت کنتے کہ بھئی ما ہنو کجا سر اوں، منا دیما کجا ریگی ہے۔ ٹھیک ہے نا؟ لیکن ہردے ترا پلان ہی نہیں، بس تو کنان ہے، تو ریان ہے، تو نزانے ما دیما ریگا اوں، پشتا ریگا اوں۔ ہنو تو ہردے لاسٹ 8 ایئرز ءَ ہمے پچارے بلوچستان حکومت ءَ، آیاں منی خیال ءَ ارباں روپئی جتا ایجوکیشن ءِ تہا۔ تو افسوس ءِ گپ ہمیش کہ ہمے ارباں روپی ضائع بوتگ کہ اما 6% جہلا شتگاں۔ نوں اما چیا جہلا شتگاں؟ ٹھیک ہے، تو کیا کجام گپا جنگا کہ بھئی ماتیں، اسکولیں، او ہمے کہ اودا کہ گونڈو وانگا یاں، ایشانی درمیان یک برجے نیستیں۔ ایشانی درمیان برج کنگ ءَ ساری اما ہمے کہ اسکول ءِ تہا کہ مردمان دیم دیگا یاں یا چی وڑی اما دیم بدیاں، ہمے کرا ہمائی پلان نیستیں۔ اولی کار کہ حکومت بایدے آئی پکرتینا، آرا یک ایجوکیشن پالیسی ءِ دیگے ضرورت ایں۔ او ایجوکیشن پالیسی ترا چی وڑا دیگی ایں؟ گندے تو منے گپا گوشگ ءَ، نوں ماسا گو زہگا او گو وت آئینی ٹیچر ءَ انگیج کنگ ءِ تئی سے ڈفرنٹ طریقہ کار باں۔ جی۔ ٹھیک ہے، اسکول لیول ءَ تو الگ لیول ءَ انگیج کنے، کالج لیول ءَ تو الگ لیول ءَ انگیج کنے، او پدا تو کہ یونیورسٹی لیول ءَ کائے نا، یونیورسٹی لیول ءَ تئی مات و پتانی رول کہ ہستیں، آ بالکل ختم بیتیں۔ پرچا کہ آ وقت ءَ تک کہ تئی کہ آ زاک بیتیں، آ یک نوجوانی بیتیں، او آ مطلب وت سر بیتیں، آ وت چیزاں کرت کنتیں۔ تو امے کرا وا ہنو ہما کہ یکے گوشن نا کہ بیسک انگریڈینٹ کہ ہستاں، امے کرا تنگسی آ موجود نیاں۔ تو اولی کار کہ منی خیال ءَ کہ امرا کنگ لوٹیتیں، امرا شروع ءَ ہمے بابت ءَ، چلو آدگہ بابت ءَ بل، ہمے بابت ءَ اما وتی واسطہ یک ایجوکیشن پالیسی انچیں جوڑ بکناں کہ آ کہ ہستیں یک سینرجی جوڑ بکاں، یک گروپنگ جوڑ بکنتیں۔ استاد ءِ، مات و پت، لازمی نہیں کہ آئی تہ مات و پت بباں۔ یک کانسیپٹ ہستیں انگلش ءِ تہ مارا گوشاں گارڈین۔ ٹھیک ہے؟ پرچا کہ یک زاکے آ کہ ہردے پنجگور ءَ سا کوئٹہ ءَ وانگ ءَ پیدا ایں، آئی مات و پت اودا پنجگور ءَ کار ءَ یاں۔ تو آ آیاں گو ان کانٹیکٹ بوت نہ کناں اسکول والا۔ تو آیانا پدا چی کنگ لوٹی؟ آیانا گارڈین شپ ءِ تہ ریگ لوٹی۔ تو اے چیز ءِ تہ امرا گارڈین شپ ءِ کانسیپٹ ءَ را شروع وتی سوسائٹی ءِ تہ ڈیولپ کنگ لوٹی تھی۔ آئی پد پدا دومی نمبر ءَ کہ ہستیں، امے ٹیچر ہنو تو اے گپا را وت جتے۔ امے پاکستان ءَ زانے چی مسئلہ ایں؟ امے پاکستان ءَ اے 10 پوزیشن ان نا، تو شریں مردم اے ٹاپ ءِ پوزیشن ءِ سرا شتاں۔ آرمی ءِ تہ شتاں، بیوروکریسی ءِ تہ شتاں، ادا شتاں، ٹھیک ہے، آئی پد پدا پرائیویٹ سیکٹر ءِ تہ مردم شتاں۔ آئی پد پدا ڈاکٹر جوڑ بوتاں، پدا انجینئر جوڑ بوتاں، پدا وکیل جوڑ بوتاں، فلانا جوڑ بوتاں۔ آخر ءَ کہ اما کہ گوشن نا، ریزیڈیو کہ پش کپت، ہما کہ ہچی کرت نہ کناں، آ گڑا پدا درسیں کایاں ٹیچری ءِ پاندا۔ پرچا؟ اے پروفیشن ءِ مسئلہ نہیں۔ مسئلہ ایش کہ ٹیچر جوڑ بوگ ءِ واسطہ تئی ہچ ٹریننگ نہیں۔ جی، جی۔ تئی ہچ ٹیسٹ نیستیں۔ دیما ریگ ءِ واسطہ تئی شریں کرائٹیریا ہچی نیستیں۔ امے ادا ہنچی ایس ایس ٹی ٹیچر آں کہ آ ہنو ایس ایس ٹی ٹیچر آں، آئینا 20 سال ایس ایس ٹی ٹیچر آں۔ او آئینی تنخواہ کہ ہستی یونیورسٹی ایک پروفیسر یا سبھی زیادہ آں۔ پرچا کہ اما گوشاں ہرچی مرضی کناں، بس تنخواہ نا بہ بڑھائینی، ہر سال تنخواہ نا بہ بڑھائینی۔ جی سر جان، باز زبردست۔ جی شرف داریں گپ مجلس بوگا ایں، پرچا کہ ما اگاں مجموعی طورا بلوچستان ءَ نا پاکستان سطح بچاریں، تعلیمی حوالہ مسئلہ تو باز ایں، بلے مئے مقصد مروچی دیوان ءَ ایش ایں کہ بھئی ہما مات و پت وتی چکاں مزنیں اسکولاں دیم دیاں، تو او تو مزنیں پیسے ہم دیاں۔ فیس دیگا چہ بعد پدا نہ آہانی وت لوگا آہانی ہوم ورکاں چاراں، نہ اسکول ءَ رواں تو آہانی ٹیچراں گوں رابطہ کناں کہ وتی چکانی نزوری چیاں، نفسیاتی حوالہ آہانی کمزوری چیاں، یا وانگ ءَ کواں سبجیکٹ ءَ زیادہ شوق حب داراں، او کجامی ءَ نزور تراں۔ تو اے معاملات ءَ ما بے خبر ایں، ما ہمے سرپد بیں کہ بس چک تو یک اسکولے ایڈمیشن دو، شریں فیس تو دیگا ئے، بس آئی ءِ درائیں ذمہ داری ہما چکے گیں۔ بلے منی ہیالاں بایدیں اے حوالہ مردم ءَ سوچ و فکر کنگی۔ ہمے وڑا ما وت ہم استاد ایں، استاد ءِ ذمہ داری ہم ہمے بوت کنت کہ آ چکانی نفسیات ءَ بہ سمجھی و چکانی اگاں ہرچ وڑیں مسئلہ ہستیں، آ پت ءِ گوما کوآرڈینیشن بکن و ہمے وڑا پیرنٹس میٹنگ کہ اسکول و کالج و یونیورسٹی آنی توکا بلکہ نیست انت، دنیا ءِ توکا ہستاں، بلے اے وڑیں کہ اسکولاں خاص کر مئے پرائیویٹ آں گیشتر ہستاں، بلے پیرنٹس میٹنگز کہ ہستاں، کمیٹی ہستاں، آہاں بہر بزوراں تو آہاں برواں، آہانی معلومات بگراں و آہانی بابت ءَ سرپد بباں۔ ہر چیزے کہ دستا بوت کن۔ و ہمے وڑا نودربر ہم ذمہ داری ایں، استاد، اسٹوڈنٹ ہم ذمہ داری ایں کہ آ مات و پت ءَ مزنیں پیسہ خرچ کنگا آہانی تعلیم ءِ سرا، تو آ وتی ذمہ داری ءِ مظاہرہ بکناں و وتی تعلیم ءَ جوانیں وڑے ءَ برجا بداراں۔ روبینہ، انچو کہ مسئلہ ایجوکیشن ءِ حوالہ ما گوشاں باز ایں، ما درستاں اگاں ما وتی ٹاپک ءِ نیمگا برویں کہ تو چے سرپد بے کہ یک مات و پتی ءِ ذمہ داری چے بوت کن پہ چک ءِ تعلیم واسطہ؟ آ چک ءَ شریں جاگہ، باز مردم سیر ایں، شریں جاگہ ایڈمیشن داں، بلے پدا آ چیز ءَ چہ بے خبر ایں۔ اگاں اے وڑا مات پت ءِ ذمہ داریاں بگوش، پدا ما دیما پروگرام بریں۔ مطلب، منی ڈسکشن کہ است نا پرائمری لیول ءَ من گپ جنگا ہوں کہ ہر چنکہ کہ والدین ایں، ٹیچر ایں، اسکول ایں، ایشا پرائمری لیول ءَ ایں۔ اور پورا بلوچستان ءَ ظاہر ہے مئے گورنمنٹ سیٹ اپ ایں، گورنمنٹ اسکول ایں، مئے پرائمری اسکول ایں۔ پرائیویٹ اسکولز تو استان، لیکن آوانی چو کوالٹی آف ایجوکیشن، آئی تا باز مطلب یک ڈفرنس ہست۔ اور ہمے سیدھا سادہ ایں کہ مطلب گورنمنٹ اسکولز انت، ہما تا بالکل سمپل ایجوکیشن دیگ ایں۔ مطلب ان فیوچر ایک باز بلائیں مزن ایک کمپٹیشن ہم پیدا کیں۔ پکی واسطہ ہستیں کہ ہما زاگ کہ ہائیلی جوان جوانیں، ڈاکٹر صاحب بھی اتفاق کنت شمی گپا کہ پرائیویٹ اسکول انت، آوانی ایجوکیشن بیان ہے، ظاہر ہے انگلش اور آوانی مطلب بونڈ بھی استن، سائیکولوجیکل حوالہ کہ استن، آوانی ٹیچر چے کنن۔ آ لیول نہ ایں، چونکہ درے ملکا بھی ہے، اسلام آباد لیول ہے، کراچی لیول آ نہ ایں۔ مطلب چو اسمال لیول کار کنگا، لیکن پھر بھی شہ گورنمنٹ سسٹم کمیں بڑزان۔ تو ہمے زاگ کہ گورنمنٹ اسکول تا، اے کہ پرائیویٹ اسکول انتا، اشانی درمیان ایک انچیں مزنیں کمپٹیشن بھی ان فیوچر کہ اے زاگ کہ گورنمنٹ اسکول انتا، اے چون کمپیٹ کنن۔ مطلب ایک انچیں ٹیسٹ بھی، ایک انچیں چے بھی، ظاہر ہے انگلش ہر چیزے کہ استم روچے باندا انگریزی سرا ایں، اور ہمیں گورنمنٹ سسٹم تا تقریباً ہما اردو لینگویج تنوختے چلا گئے، مڈل پانچویں کلاس کہ استنا ABC ایر دے زاگاں۔ تو اے چک اور آ چکانی درمیان ایک مزنیں گیپ پیدا کہ اشی سرا باید ایں گورنمنٹ یک ایکول ایجوکیشن سسٹم کہ استنا اے اناؤنس کنت کہ اگر ہما پرائیویٹ اسکول انتا کہ ہما تدریسی عمل بے باید پرائیویٹ اسکول انتا بھی، تاکہ مستقبل تا ہمیں زاگ کم از کم دیما برو، ما غریب چکے، غریب زاگ ہما لوگا کپتا، آ 500، 1000 ماہانہ فیس دات نہ کن۔ وہ چون دیما رو، آ چون دیما چیزے جوڑ بھی، یہ جاگہ CSS exam بھی اچھی طریقہ تیاری کرتا کن، یا دیگہ انچیں ایگزام ہما چون کمپلیٹ کرتا کن۔ تو مطلب ایش ایں کہ تو نو کرونا آت۔ کرونا وجہ کہ استنا تی ایجوکیشن سسٹم چونکہ بلوچستان تو انچو بھی باز پدا آتا ایجوکیشن تا۔ نو سمجھو اگر 2 سال یا 3 سال بوتا، 3 سال مطلب ایش ایں کہ 6 سال ہما پدا بوتا۔ نو 6 سال کہ تک زاگ را بلوچستان زاگے ما گپا گنا گو، ما کوئٹہ گپ نہ بیائے گئے دا پورا مطلب بلوچستان ہے، ایتا سبی ہیں، ایتا مکران ہیں، ایتا چاغی ہیں، ایتا خاران ہیں، ایتا نوشکی ہیں، اشتا مچ انوالو ہستن۔ تو اے اسکول بند بوتن، زاگانی کہ یک مطلب یک ایجوکیشن لیول ایتا تا یک پیٹرن سر روگ اتن، اب بیک بوتن، آوانی مینٹل لیول پدا شد، چیز بے خیال بوتن۔ دیما مطلب اور تعلیم نہ آتت۔ نون دیگہ تعلیم کم از کم ما رکت۔ تو آوانی نون لیول باز پدا بو اور ایجوکیشن کہ استنا یک نظام است، نون 30 روچے دوارا چھٹی داتا زاگان۔ نون زاگ کہ 30 روچے چھٹی بوتن، ٹیچر نے وانینگ نے، نون کیمسٹری، فزکس، بیالوجی چی واسطہ تو ترا ٹیچر ضرورت ہے، ایک جوانیں مطلب تدریس ایک عمل جاری بیگی چاہیے، ان کو تا چیز جوڑ بوتا کرنا ہے، دیما آت کرت کرنا ہے۔ تو یہ ایک باز مزنیں مطلب گیپ ایشی تا بھی ہے، باید گورنمنٹ شی سرا غور بکن۔ غور کن، ایشی سرا کار کن کہ کم از کم ایک نظام یک کو ایکول کن، نمبر 1۔ نمبر 2 ایشی چن کہ ہر چنکہ کہ ایجوکیشن پدا شتا، ایشی را چون کور کن، چون زاگ دیما رو۔ باز جوان، جی شرف دار، انچو کہ ما سرکاری حوالہ ستا حساب جے تو بازیں نزوری استاں، سلیبس حوالہ بھی یا پالیسی، تعلیمی پالیسی حوالہ چارگ بھی یا پلاننگ حوالہ چارگ بھی، مسئلہ جیڑا باز ہم۔ بلے مئے مراگش ءِ مستریں مقصد کہ استیں، ما ہر وقت کہ کداں اے دیوان کناں، ما لس مردم واسطہ کنیں کہ مہلوک ءَ ما چے سرپدی داتو کنیں۔ ایز اے استاد، ایز اے سماج ءِ توکا یک نندوکیں مردمے حیثیت ءَ، انچو کہ پینلانی حوالہ ءَ ما اوں ہمے ریکویسٹ ءَ کنیں کہ ما لس مردم ءَ چے وڑ ءَ نصیحت کنیں کہ آ تعلیم ءِ نیمگا چون بیاہاں، آ وتی ذمہ داری ءَ چون پورا بکناں یا مات ءُ پت ءِ چون ذمہ داری بی۔ سرکاری حساب ءَ ما اگاں بچاریں دنیا ءِ نزوری است، ما ہم، ما چے کت کنیں، مئے دست ءَ چے بوت کنت، حکومت جند آ چیزاں سرپد ایں، آئی ءِ پالیسیاں وت چینج بکن۔ بلے ایش کہ ما لس مردم ءَ چے وڑیں سر ءُ سوج کت کنیں، اے بابت ءَ مارا فکر کنگی ایں۔ ڈاکٹر صاحب، انچو کہ مات پت ءِ یک بلاہیں ذمہ داری چک ءِ واسطہ، تو کالج ءِ اسٹوڈنٹ بی یا اسکول ءِ بی، تو آئی ءِ ذمہ داری ءَ مئے شرپداریں اشکنوکاں چے ضرورت ہے کہ چے وڑیں ذمہ داری مظاہرہ بکاں یا پیش بداری ذمہ داری ءَ کہ چکانی جوانیں تعلیم بی۔ مطلب بازیں جاگہ وسائل است، بلے چک انگا آ وڑا تعلیم حاصل نہ کنگا، اے بنیاد ءَ کہ مات آ وڑا ذمہ داری مظاہر نہ کن، مطلب ایش چکا نفسیاتی حساب ءَ سرپد نہ ایں، آئی تعلیمی حساب ءَ کجام شعبہ وانگی آ نیمگا آئی سلیکشن ءَ مطلب شر نہ کن، دگہ بازیں معاملات اتاں۔ تو اگاں مات ءُ پت ءِ ذمہ داریاں چے سرپد بے، اے بابت ءَ شرپداراں سرپدی بدے۔ بچار، ایشی ءَ اولی گپ ایش نا کہ اما کہ یک سوسائٹی ءِ تھا پنا، امے سوسائٹی ءِ تھا انچو کہ میڈم ءَ گپ جننا کہ کمپٹیشن ایں، اے سروائیول آف the fittest بیتیں کہ کے شتریں آ دیما شت کاں۔ تو آ وڑیں ماحول یا ہردی تو ریئلائز کنے نا، پدا تو وتی ذمہ داریاں ریئلائز کنے۔ جی۔ تو اولی گپ و ایش کہ مطلب منی خیال ءَ کہ امے ادا میجورٹی ماس و پس کہ ہستا، مطلب 70 فیصدی کہ ماس و پس ہستا، آ باز محنت کنا وتی زاگانی سرا۔ جی۔ اور لیکن آن اے سرٹن لیول کہ آ ہردی کاینت، آ وتی محنت ءَ یلہ دیاں، آئی وجہ چی اے؟ پرچا کہ انسان ءِ بیہیویئر یک انچینے کہ انسان ہمر وقت ریوارڈ و پنشمنٹ ءِ مچین ءِ بابت ءَ کار کنتی۔ کہ منا کجا آئی ءَ چی بدل رسیت تو۔ نو یک ماتے یا یک پتے اے چیزا چاری کہ بھئی یک دزے یا یک ڈونگے آ ایکا دیما ریگا ایں۔ او منی زاگ کہ ہستیں، آ اسکول ءَ ریگ ءَ ایں، او ایکا باز وانندہ ایں، بے روزگار ایں، تو آئی موٹیویشن کم بیتیں وتی زاگارا اسکول ءَ دیم دیگ ءَ یا دیما مچینے کنگ ءَ۔ من ترا وتی جندے اسٹوڈنٹ ءِ مثال ءَ دئیں، دگہ کسی من مثال ءَ نہ دئیں۔ منی جندے اسٹوڈنٹ ءَ ایگزام ءِ دیگ ءَ آت، ما آرا گو، من گو، بھئی تو درسیں پیپر مس، کلاسز مس کرتگ ءَ تو ایگزام ءِ دیگ ءَ آتگ ئے چیا؟ گوشی سر بس ما وتی کاروبارے کنگ ءَ آں، ہنچو چیزے وڑے کناں، باندا روچ اما بھی ہنچو یک ایم این اے یا ایم پی اے جوڑ باں۔ نو پرچا؟ پرچا کہ آ گنداں کہ امے سوسائٹی ءِ تہا ریوارڈ کہ زیادہ رسگ ءَ ایں، آ وانندہ ءَ نہ رسگ ءَ نہ ایں۔ آ غیر وانندہ ءَ نہ رسگ ءَ ایں۔ اولی و گپ ایش کہ آئی وجہ سا ماس و پس کہ ہست نا، آئی کا دھیان نہ دیاں۔ و دومی گپ کہ ای ہستی و ما ریوارڈ ءِ گپا را جننا، نو پنشمنٹ ءِ گپ چی ایں؟ تو یورپ ءَ چوش ایں کہ یورپ ءَ یک زاگے کہ شوپے سر رو نا اسکول ءَ، آ اسکول والا چیک کنا، آئی یونیفارم ءَ بھی چیک کنا، آرا ورگ ءِ واسطہ چی داتا، آرا بھی چیک کنا، ٹھیک ہے، او آئی درسی چیزاں چیک کنا۔ ہر دے آرا صحیح ورگ بھی نہ داتا، تو آ مات تو پس سے رپورٹ بیتیں۔ جی۔ ٹھیک ہے، آ رپورٹ بیتیں، او آئی پد آئینا وارننگ رسی، او دو وارننگ پد سیمی وارننگ اچی کنا، آئی زاگا آئی سے زوراں۔ جی۔ حکومت زاگا زوری گوشی تو آئی خیال نہ کنگا، ما ایشرا وت رودینی نو۔ امے ادا چوشیں سسٹم نیستیں۔ امے ادا یک ماسے، یک پسے ہر دے وتی زاگا اسکول ءَ دیم نہ دیگا ایں۔ ٹھیک ہے، اما آئیسا ہچ جست و پرس نہ کنا۔ نو مرچاں دور و بچار اما یک انچیں دور یہ تایا، مرچاں و سک زیادہ ایزی ہیں۔ واٹس ایپ ہستی تئی کرا، موبائل ہستی تئی کرا۔ پاکستان ءِ تہا امے میجورٹی کے آبادی ہیں، مطلب حقا کہ وتی زاگا ہر دے اسکول ءَ دیم دیگ افورڈ کرت کاں، بے شک آ یک پبلک اسکولی بی بی، ایشی مطلب آ یک موبائل فونی بھی افورڈ کرت کاں۔ لازم۔ و ترا سمپلی یک موبائل فون ءِ یک میسج ءِ تھرو ءَ یک کنیکشن اسکول ءِ گوں ماس و پساں جوڑ بوت کاں۔ جی۔ اولی و گپ ای کہتی۔ دومی گپ اما ہر دے زاگے پاندا سا چاراں، پدا زاگ چی کنا، آ ماس و پسانا مس انفارم کنا۔ ٹھیک ہے؟ نو اے درسیں چیزاں ہر دے تو پچارے نا، الٹیمیٹلی اما ای گساسا او اسکولا سا ایشاں سا در کایاں، اما وتی سوسائٹی ءِ تہ کایاں۔ جی۔ نو امرا کہ ڈیبیٹ کنگی ہے نا باندا روچے تہا، امرا ڈیبیٹ کنگی کہ اما وتی ہمیں سوسائٹی ءَ چی وڑا ذمہ دار جوڑ کرت کنا۔ جی، لازم۔ یک گشتی کہ سوسائٹی ذمہ دار جوڑ بو نا، تئی ٹیچر بھی ذمہ دار بی، تئی مات و